شەرقىي تۈركىستان مەسىلىسىدە كۆڭۈل بۆلۈپ كېلىۋاتقان ۋە ئۆلكىچىلەر ئارىسىدا تونۇلغان ئىسىملاردىن ئوزان ئارىف ۋاپات بولدى. ئۇنىڭ ئۆلۈمى ئۆلكىچىلەر دۇنياسىنى ماتەمگە چۆمدۈردى. شۇنىڭ بىلەن بىرگە، شەرقىي تۈركىستاندىكى خىتاي زۇلۇمىنى كۆپ تىلغا ئالغان ئۇلۇغ مۇتەپەككۇر، يازغۇچى مۇستافا نەتاجى ئۆزفاتۇرا 89 يېشىدا ۋاپات بولدى. تۈركىيەدە ماقالە يېزىش رېكورتىنى ياراتقان مۇستافا نەتاجى ئۆزفاتۇرا ئاقىلانە ئوبرازلىرى بىلەن تۈركىيە تاشقى سىياسىتىنىڭ يولىنى يورۇتۇپ كەلگەن ئىدى. خىتاينىڭ تۈركىيەدىكى يېڭى باش ئەلچىسىدىن يىغىۋېلىش لاگېرلىرى ھەققىدە يېڭى ئىنكاس كەلدى. يىغىۋېلىش لاگېرلىرىنىڭ قىيىن-قىستاق لاگېرى ئەمەسلىكىنى ئېيتقان خىتاينىڭ ئەنقەرەدە تۇرۇشلۇق باش ئەلچىسى دىڭ لى، خىتاي تەرەپ تاللىغان يول كەسپىي تەربىيەلەش مەركىزىدۇر. ئەگەر تۈركىيە قاتارلىق دۆلەتلەردە تېخىمۇ ياخشى ئۇسۇللار بار بولسا، بىز سىلەرنىڭ تەجرىبەڭلاردىن پايدىلىنىشقا ھازىر، دېدى. يەنە بىر تەرەپتىن، مىللىيەتچى ھەرىكەت پارتىيىسى گۇرۇپپا رەئىسى ئەركان ئاكچاي تۈركىيە پارلامېنتى ئومۇمىي يىغىنىدا سۆز قىلغاندا، تۈركىيە تاشقى ئىشلار مىنىستىرلىقىنىڭ باياناتچىسى ھانى ئاكسوينىڭ باياناتىنى قوللايدىغانلىقىنى بىلدۈردى. ئۇ، تاشقى ئىشلار مىنىستىرلىقى باياناتچىسىنىڭ 2019-يىلى 9-فېۋرالدىكى باياناتىنى قوللايمىز. شەرقىي تۈركىستان دەۋاسىنىڭ كۈن تەرتىپتىن يىراق قېلىشىنى خالىمايمىز، دېدى. خوڭكوڭلۇقلار شەرقىي تۈركىستاننى قوللاپ نامايىش قىلدى. ئۇيغۇرلارغا قارشى ئىرقىي قىرغىنچىلىققا قارشى تۇرىمىز، ئىرقىي قىرغىنچىلىق توختىتىلسۇن دېگەن شوئارلار يېزىلغان پىلاكاتلارنى كۆتۈرۈۋالغان خوڭكوڭلۇقلار شەرقىي تۈركىستاندىكى خىتاي زۇلۇمىنى ئەيىبلىدى. يەنە بىر تەرەپتىن، كاپپادوكىيە ئۇنىۋېرسىتېتى تۈرك دۇنياسى مەدەنىيەت ئۇيۇشمىسى تەرىپىدىن ئۇيغۇرلارنىڭ ۋەزىيىتىگە دىققەت تارتىش مەقسىتىدە نۇتۇق سۆزلەش پائالىيىتى ئۆتكۈزۈلدى. ئامېرىكا ئاۋام پالاتاسى ئامېرىكىنىڭ يەمەندە